الله الرحمن الرحيم. الحديث 31 40 نووي حديث صدمي تكفارة عن ابن عباس عباس الرئيس أديسة سهل بن سعد الساعدي سهل بن سعدي كقال ساعدي كتات الرئيس أديسة رضي الله تعالى عنه قال جانب رجل قربان يريد إلى النبي صلى الله عليه وسلم نبينا فقال نجد يا رسول الله دلني نكتلش على عمل دلقرت نكتلش دلني نكتلش على عمل دلقرت نكتلش إذا عملت يرو دلقاسا دلقي أحبني الله كنجالته وأحبني الناس من الليل كنجالته دلني نكتلش على عمل دلقرت إذا يرو عملت دلقاسا دلقي أحبني الله كنجالته وأحبني الناس من الليل كنجالته إذا عملت دلقات يرو دلقي أحبني الله كنجالته وأحبني الناس نمني الليل كنجالته وجه جلال نواتي كرب الليل بربادة دلني لك جعل عمل دلقات إذا يرو عملت دلقات دلقي أحبني الله كالله نجالته وأحبني الناس نمني الليل كنجالته قال لجيت جبهم جتشوزات فقال لي إذا دببت في الدنيا دنيا كيست حوي دنيا كيست كجلا دنيا كيست يحبك الله سجالتا معنى دنيا كيست دببت وقدت سنة جتشولا دنيا ربي ولس موسى جتشو ولا درجة جتشو دنيا ربي ولس موسى دنيا هو الدين نبي جتشو معنى قبابا دنيا همارتي ديني سجالا همارة مني قاب سلبي سجالا تقصد وقوت ربي تي تربو تيتولي دوده الدنيا تيتي مبيسي تربي سندور سجالا وقوت سلاجي في بكينيا دمبنيا كاسماني لبون فلا قوتي ور مليونا بليونا واسرة بتلو رابط والبلدين كسمة قدم سي سلاج واجب يجب سيدنا كل مثال تخرج وهكذا كسمته وزدت أنا بجوابته كجلا هودي كيس بما عند الناس وأنا برجل كيس يحبك الناس نملي سجالتها وزدت أنا بجوابته بما عند الناس وأنا برجل كيس يحبك الناس نملي سجالتها كجلا كنا كدون تقدر باسي كذا تقول شنان كذا لتشينو كذا تيجي لجينو المرمى وبرباتي وان المرمى راسي في يوسف في الليل بسخاوة النفس الجمعة لبوتي يعني لبو كي كمان سريرا كوفا تيجي كقول كجلن كايلا قام بركان كيس كايم يو قولوا جلا كاين بركان كيس نجي وان المرمى راسي كيستي دان تعالى كوجت وزاد جوابات بما عند الناس وأنا برجل كيست يحبك الناس لمس جالت يوهنا لما كانت لما روارجت ويا بلا وتديبت من جيب جاني جون يجان وابا بردو سجبان ويا تقول يوسف سكيس ميسر ويا لما تصدق ولدم علماء ديم جرار الليزا روسيا سيما جوجل ركو وزاد جوابات بما عند الناس دارك زي باسل كراتين المرمى لباري لچراني لين كراتين مالي جدان كلبا سنس سنس كرو بابا نمني لين سرابه سي جبالي نمني غافتو كو تو وانجه كمو بركال لكيسو أرجل باسل كراتين كام فتي ناس وني بي اتي بلولي من جرت لكن اللي من جرت ati بلولي جرت أكثر ولا تعمل إنما جرى نياجزا وسينا نك آية تجيروا مالي بات يعني زي ما تقول تاعي هاتي بلولي من جرت لا جيب الله ما قالوا تجيروا مالي اللي مجرى كلا تجرى وما نتبعك أنت باسي كذا كذا جابر جاني تولي أسمع وأنا نبر نحن كل علمي كباتين لي متى كم جرامي نما جرى بنجتو طيب عزيزتي الأبداي حديث حسن رواه ابن ماجه وغيره أسانيد حسنة سنة غارية مجلس.